دعا ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ومددا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد وأہلک أعداء۔ بارِ لازم عبادت اپݨی عظیم بارگاہ اچ قبول فرمائے۔ بانیان کوں اور حاضرین کوں عزاداری حسین دا میرا اللہ اجر عظیم عطا فرمائے۔ عزاداری حسین دے صدقے بانیان اور حاضرین دے مرحومین دے درجات بلند فرمائے۔ میرا اللہ ذکر مولا امام حسین بادشاہ شہنشاہ دے صدقے ہر مومن عزادار دی ݙکھ تکلیفاں پریشانیاں دور فرمائے۔ میرا اللہ بحق محمد و اہل بیت محمد جتنے عزادار بے اولاد ہن، ذکر شبیر دا صدقہ ماتمی اولاد عطا فرما۔ جتنے محبان اہل بیت نے میرے ذمے دعاواں لئیاں، بالخصوص بھائی عامر واسطے دعا ذمے لئی نے، مالک بحق محمد و اہل بیت محمد انہاں کوں ماتمی عزادار بیٹا عطا فرما۔ جتنیاں جھولیاں سکدیاں، مالک ماتمی عزادار اولاد عطا فرما۔ میرے عزیز قمر عباس کوں مالک بحق جناب مظلوم کربلا، بحق باب الحوائج علی اصغر، میرا اللہ لجپالاں دی عزت و عظمت دا واسطہ ای انہاں دی جھولی آباد فرما۔ میرا اللہ پنجتن پاک دی عزت و عظمت دا واسطہ ای جتنے عزادار مسافر ہن سفر بے خطر فرما۔ قیدیاں کوں میرا اللہ رہائی عطا فرما۔ میرا اللہ عزاداری حسین قبول فرما۔ عزاداراں کوں عزاداری حسین نصیب فرما۔ میرا اللہ لجپالاں دی عزت و عظمت دا واسطہ ای محمد و اہل بیت محمد دی زواری بحال فرما۔ جتنے عزادار سکدے ہن زیارات توں مشرف فرما۔ جتنے محبان اہل بیت نے میرے ذمے جو دعائیں ذمے لئیاں، جو جو حوائج شرعی ہن ذکر دے صدقے قبول فرما۔ میرا اللہ بحق محمد و آل محمد اے ملنگ برادران دی صف عزا وچھائی، عزاداری حسین، اکرم بھائی، اشرف بھائی، یونس بھائی، مالک ذکر دے صدقے قبول فرما۔ باقی جتنے عزاداریں نال تعاون کیتے، جس رنگ نال تعاون کیتے، بے فضل تھی ڳئے، جو بھی ہن، ہک گلاس پاݨی دا پلاوݨ ہی تعاون ہوندے۔ مالک اجر عظیم عطا فرما۔ ساݙے بزرگ مالک زندگی دراز فرما۔ عزاداری شبیر دے صدقے جتھے بھی مولا دے محب عزادار رہندے انہاں گھراں تے، جتھے بھی عزادار چلے ڳئے انہاں قبراں تے کروڑاں رحمتاں تے برکتاں دا نزول فرما۔ مولا امام حسین دی تربت دے صدقے، مولا دے علم دے صدقے، اس قبر تے پاتے غلاف دے صدقے میرا اللہ ہر مومن عزادار دے ٻچوں کوں وسیع رزق عطا فرما۔ یونس بھائی کوں مالک ذکر دے صدقے عزت آلی سوہݨی نوکری عطا فرما۔ جو چاہندے ہن عزادار حسین، عزاداری حسین دے صدقے عطا فرما۔ مالک حسین، بحق حسین، بحق صف عزائے حسین، میرا اللہ سارے پردے والے وارث دا جلد ظہور فرما۔ مالک امام منتقم دا جلد ظہور فرما۔ مالک وارث خون حسین دا جلد ظہور فرما۔ الٰہی جنت البقیع آلی بی بی the عزت و عظمت دا واسطہ ای ساری دعا کوں شرف قبولیت عطا فرما۔ میرا اللہ ساری دعا کوں منظور و مقبول و مستجاب فرما۔ جئیں بندے آمین آکھے دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات تلاوت۔ رکھے ٻیٹھے وے۔ جیڑھے سارے ٻیٹھے وے، چھیڑاں دے چلے ڳئے۔ اگر ناراض نہ تھیوو، جیڑھا ناراض تھی او ٻیٹھا رہوے، جیڑھا سید دی اکھ منیندے او اڳاں لڳا۔ اے جگہ بزرگ کول ٻیٹھے رہوے۔ بسم اللہ کریں۔ میں دعا منگدا رہیا، کیونکہ ہر چہرے دی زیارت ہی کریندا رہیا۔ دعا دے وچ ضروری آمین ہوندی ہے۔ تے آمین آلی مہر لجپالاں تہاݙے ہتھ وچ ہے۔ تے جیڑھا بندہ دعا دے وچ آمین ہی صرف نہ آکھے، آمین ہوندی اتھوں۔ میں اڳے آہدا ہم، یار آمین آکھو۔ ہݨ صرف چہراں دی زیارت کریندا رہنا۔ آہدا نہ۔ کیونکہ امین زور جبر دا ناں نہیں ہوندا سئیں۔ مولا دا مدد زندگی کرے۔ امین زور جبر دا ناں نہیں ہوندا۔ آمین او ہوندی ہے یا قبول او آمین تھیندی ہے جیڑھی اتھوں بندہ آکھے۔ تے جیڑھا مجلس حسین اچ، جنت حسین اچ ٻہہ کے وی آمین نہ آکھے، اوندی مرضی دی ڳل ہے۔ بسم اللہ کرا، ہتھ سلامت ہوون ذکر شبیر دے صدقے۔ عبادت فرماؤ، صلوات سارے اچی آواز نال تلاوت فرماؤ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين والموحدين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. مل کے اچی صلوات۔ آہدے نیں کوئی نہیں منݨی وچ کربل دے۔ بسم اللہ کراں، جیڑھا ہے کر سڳدے، جوانی ماݨے، بھیݨاں کوں نصیب ہووے۔ آہدے نیں کوئی نہیں منݨی وچ کربل دے، توڑے لکھ قرآن اٹھاوے۔ اے کمینے آہدے نیں ایندی ماء ولی آئی، ہتھ رکھ پاسے تے بھی ہوئے واپس۔ نوکراں کئی دفعہ پڑھدا رہواں، ہر ماتمی ہزار دا نوکراں لکھ دفعہ پڑھدا رہواں۔ ہر شالا کہیں دے محتاج نہ ہووے، لمبی زندگی ہووے، شبیر مولا دے ذکر دا صدقہ۔ آہدے نیں کوئی نہیں منݨی وچ کربل دے، توڑے لکھ قرآن اٹھاوے۔ ایندی ماء ولی آئی، ہتھ رکھ پاسے تے بھی ہوئے واپس۔ سطر اوکھی ہے، عزاداری ہے، دل ݙکھے معافی ݙیسو، سطر بڑی اوکھی ہے، نوکراں لکھ دفعہ۔ رووݨ آلے نچک ظالم ہے، جیڑھا ہسدا ودا ہے، ہس ہس کے کہیں ویلے سڄے ویندا ہے، کہیں ویلے کھٻے ویندا ہے۔ اے آہدے اکبر دا بابا تھکا کوئی نہیں، قرآن ایں واسطے چائی آندا ہے، ایکوں خطرہ ہے بھیݨ دی۔ او چادر دا ٹر ڳیا سی عباس۔ تھکا ٻیٹھے۔ لکھ دفعہ پڑھدا رہواں، نوکراں زندگی ہووے۔ اے کمینے آہدے ودن، ایکوں خطرہ ہے بھیݨ دی۔ او چادر دا ٹر ڳیا سی عباس بھرا۔ آہدے نیں دے کسڑ دی دیر، اساں لا گھنسوں ایندی بھیݨ دی پاک ردا۔ ہے قبول ہووے۔ جوانی ماݨے، مرشد آہدی راضی رہوے۔ جݙاں آکھن حسین تھک پئے، قرآن گھدی آندے۔ چاچا جی میݙے امام پتر کوں ہاں دے نال لئی ودے ہن۔ میݙا امام قوم اشقیا دو ݙیکھ کے آہدن قرآن نہیں، اے اصغر ہے، فرمایا پیر شبیر۔ آہدے نیں کنڈے او چا ہک گھٹ او پاݨی دا، او پیا منگدا۔ آیت رووݨے نا۔ وطن آلیو، مٹی تے ٻہہ کے روندے ایں واسطے آئے، ویݨ ایں واسطے کریندے، اڄاں ڳالھ شبیر دی او ختم نہیں تھئی، مارا ہرمز منگدا تیر لڳا، تیر اصغر دی او گردن وچ وڑا خون دے بدلے۔ ہووے، تہاݙی زندگی ہووے۔ جو چاہندے ہو مدینے والے عطا فرماوے۔ میں کئی دفعہ پڑھدا رہواں، رووݨ آلیو کمینے جݙاں آکھے حسین تھک ٻہہ قرآن گھدی آندا ہے۔ اکبر دا بابا دلائنا قرآن نہیں اصغر، روندا ایں واسطے ہاں۔ منت لاؤ میرے اصغر کوں پاݨی ݙیوو۔ چاچا جی جݙاں ڳالھ حسین دی او ختم لئی تھئی، مارا ہرمز مند تیر لڳا، تیر اصغر دی او گردن وچ وڑا، خون دے بدلے کھیر۔ نوکراں لکھ دفعہ جݙاں ڳالھ حسین دی او ختم لئی تھئی، مارا ہرمز مند تیر لڳا، تیر اصغر دی او گردن وچ وڑا، خون دے بدلے۔ زندگی ہووے، تہاݙی حیاتی ہووے، مولا دے ذکر دے صدقے سدا سلامت رہو۔ جو چاہندے ہو مدینے دے عطا فرمائے۔ بسم اللہ۔ میرے پیارے ویر تشریف لائن، جتنا حصہ عبادت دا ہووے، اتنی کرنی چاہیے۔ بلکہ میرا عقیدہ ہے، جس ٹائم، جتنے ٹائم منبر پاک تے بندہ لجپالاں کوں منظور ہوندے، اتنی دیر ہی رہ سڳدے۔ جیندی زبان ہووے، اوکوں ہلاوݨا چاہیے۔ زبان ہوندی چنڳی جاہ تے ہلاوݨ واسطے، گلݨ واسطے نہیں ہوندی۔ اللہ دے زبان میں تیکوں کسے دی توہین واسطے نہیں ݙتی۔ جو کہیں دی بے عزتی زبان ہلاواں یا کہیں دے گلیں زبان ہلاواں۔ اللہ دے تیکوں نیک تے سوہݨی بابرکت زبان ݙتی۔ می توں میݙے ذکر چ ٻولا کر تے اہل بیت دے ذکر چ ٻولا کر۔ جیڑھے واسطے زبان ملی، اتھاں ہلاوݨا چاہیے۔ سر نہیں ہلاوݨا چاہیے۔ سر ہلاوݨ نال اقرار ہے، فائدہ ہے۔ جیڑھا سر ہی نہیں ہلیندا، زبان ہی نہیں ہلیندا، آ ونڄے مجلس حسین، ادب و حیا نال ٻہہ ونڄے تاں بھی عظیم عبادت۔ اکرم بھائی زندگی ہووے، پر چاچا جی درجات تاں ہوندے نا، درجات دی بلندی ہر بندہ کوشش کرے حاصل کرے، کوشش کرݨی چاہیے۔ بندہ مجلس حسین اچ آ ٻہوے تاں ٻولݨا چاہیے۔ ذاکر واسطے نہیں، ہر بندہ اپݨی قبر دی صفائی واسطے ٻولے۔ فانی جہان ہے، آخر ہک ݙینہہ مر ویݨا ہے۔ تے قبر منور و روشن ہوسی اس بندے دی جیڑھا مجلس حسین دی زینت بݨدا ہے۔ مدینے والے وارث ہیں۔ مالک حسین ہک ہے، ذکر حسین۔ تہاݙے مرحومین دے مالک درجات بلند فرمائے۔ بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے۔ ساݙے پیارے ویر قبلہ سید ثقلین شاہ صاحب، ڈی ایس پی، مولا انہاں دے درجات بلند فرمائے۔ میرا بیٹا عزیز فخر عباس، مالک انہاں دے درجات بلند فرمائے۔ مالک ورثاء کوں صبر جمیل عطا فرمائے۔ شالا کݙاں کہیں دے ٻیڑے دا ملاح نہ ٹرے، گھر دا سردار نہ ٹرے۔ مالک کائنات تہاکوں سدا سلامت رکھے۔ جو چاہندے ہو میں نہیں ڄاݨدا، مدینے والے ڄاݨدے، اللہ ڄاݨدے، اہل بیت ڄاݨدے، جو بھی تہاݙے حوائج شرعیہ ہن، مدینے والے قبول فرمائے۔ ݙکھاں دا جملہ ہی عرض کرݨے ہی کرݨے، کوئی فضیلت نہیں پڑھدا۔ میݙے امام اصغر دی ماں، پتر ݙے۔ جتنے عزادار بے اولاد ہن، مالک ماتمی پتر ݙیون۔ بھائی عامر واسطے دعا سی ملے نے، مالک ماتمی عزادار بیٹا عطا فرمائے۔ جتنے محبان اہل بیت نے، عزاداراں نے، مولا امام حسین بادشاہ دا ذاکر عزاداراں دا نوکر سمجھ کے دعا سی ملے، مالک قبول فرمائے۔ اصغر دی ماں پتر ݙے، میں میدان گھن وینداں۔ میݙی سئیݨ آہدی اتنی مہلت ݙیو چا جو پتر کوں میں مکمل تیار تاں کرا کے ݙیواں۔ جتنا جگر ہلے اتنی اچی ہے کیتی کر، ملنگ زندگی ہووے، بسم اللہ کراں۔ بی بی آہدی تیاری اس واسطے کریندی ہاں کہ تساں گھن ویسو 9 لکھ دے سامݨے۔ چاچا زندگی ہووے، بسم اللہ کراں۔ چاچے لفظ میں توں پہلے آکھ ݙتا ہے، بی بی آہدی اس واسطے تیار کر کے ݙیندی ہے جو مسلمان اے نہ آکھن جو ماں کول چھپا کے گھن آئے۔ جوانی ماݨے بھیݨاں کوں نصیب ہووے۔ بسم اللہ کرو۔ متاں آکھن ماں کوں لکا کے گھن آئے۔ جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے، میݙی سیݨ وکھرے خیمے چ لے ڳئی ہے۔ صحیح، ماں اپݨے پتر کوں ٻاہر بیٹھک تک بھیڄے نا، تاں سوہݨے کپڑے پویندی۔ ہر بندہ ہے نہیں کریندا، ہر بندہ مجلس وچ آندا ہی نہیں، ہر بندے دی ہنج نہیں آندی۔ اے وکھری وکھری ڈیوٹیاں نے، کوئی ہائے کر بندے، کہیں دی ہنج ہوندی ہے، کوئی آ کے مجلس حسین دی زینت بݨدا ہے۔ ایویں ہے، ہائے تیݙی ہائے واسطے لفظ پیا آہداں۔ ماں بیٹھک تک بچے کوں بھیڄے، تے جوانی ماݨے سوہݨے کپڑے پویندی ہے، تے جیکوں پتہ آہے ویندا پئے تے جیندا نہیں ولݨا۔ صدقے، بسم اللہ کرو، ہائے قبول ہووے، زندگی ہووے مدینے والے راضی۔ میں کئی دفعہ نوکر لڳدا پئے، جیکوں پتہ ہئی ویندا پئے تے جیندا نہیں ولݨا۔ ماں اپݨے پتر کوں سوہݨی پوشاک پوائی، سوہݨی پوشاک ملنگ بابا پوا کے کپڑے دی ڈھال بݨائی ہے، مکمل فوجی بݨاوݨا ہے نا، کپڑے دی بھائی جان تلوار بݨائی ہے۔ تلوار تے ڈھال کپڑے دی ہوندی ہے۔ بی بی کپڑے دی کیوں بݨائی ہے؟ لوہے دی ݙیوے ہا جے لوہے دی چا سڳے ہا۔ کپڑے دی بݨائی ہے۔ مکمل فوجی بݨا کے جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے۔ ہݨ میݙی مرشد آہدی ہے، علی اصغر دی پاک اماں، ایویں اپݨی چادر دے نال ہک ٹکڑا جدا کیتا ہے۔ ٹکڑا جدا کر کے جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے، پتر دے متھے تے پٹی ٻدھی۔ ہر بندہ ہے نہیں کریندا بھائی جان، جوانی ہونے، بسم اللہ کراں۔ ٻیا ٹکڑا جدا کر کے اس توں اچی ہائے کرے، تیݙی واسطے ہائے واسطے لفظ پیا آہداں۔ ٻیا ٹکڑا جدا کر کے بھائی جان میݙی سیݨ ڳلے نال پٹی ٻدھی۔ چا کے وارث دے سامݨے میݙی مرشد آہدی ایویں آئی ہے، میݙے امام دی آواز آندی، اصغر دی اماں، اے تے ݙسا پتر دے ڳلے تے پٹی کیوں ٻدھی ہوئی؟ بی بی آہدی کے ݙساواں؟ ایہو ݙاہویں دا ݙینہہ ابھرے، ڳلے تے کوئی سرخ قسم دے نشان بݨݨ لڳ ڳئے۔ میݙا امام بوسہ ݙے کے آہدے، کیاں نشانیاں لڳݨ لڳ ڳئے نی، میݙا ٻول ہی نہ ٻولیندا ٻچڑا۔ ویݨ قبول ہووے جی، بسم اللہ کرا، ہاں سلامت ہووے۔ میݙا امام آہدے، اصغر دی اماں، میکوں پتر ݙے، جوانی ماݨے۔ بی بی آہدی، رنجے نہ تھیوو تاں اپݨی آدھی بھائیوال بھیݨ کوں سݙیندے ہو۔ اکرم، میݙے امام مسافر شام بی بی کوں سݙے۔ شام والی بی بی قریب آئی۔ ناں پاک میں تطہیر دی مالکݨ سیݨ دے چیندا نا۔ اے نہیں کہ اتھاں آواں تے نچاواں تے ٻئے ملک اچ آواں ودا۔ اے نہیں ہوندا۔ ایک عقیدت میری اپݨی نوکری ہے جو تطہیر دی مالکݨ سیݨی دے ناں پاک میں نہ چیندا۔ انہاں سیݨی دا ناں مجمع عام وچ کیویں چاواں جیندے نوکر دا ناں عباس ہووے۔ بندہ دے ڈر کول نہیں، بندے کے ݙے سڳدے؟ کہ بندہ فلاݨا ٻیٹھے تے ناں نہیں سݨدا۔ امام زمانہ دا ڈر ہے۔ اگر کوئی آکھے نا بھئی ناں پاک دا گناہ کونی، وت توں اپݨے گھر والے دا ناں ڈیرے تے چا۔ تے گھر والے پیارے تے غازی دی سیݨ دا ناں توں ایویں چا۔ جی بسم اللہ کراں۔ ماتمیو، ممبر دی قسم ہے۔ میݙے امام جݙاں شام والی بی بی کوں سݙے، بی بی آہدی ݙوہیں بھیݨ بھرا ہتھ ودھاؤ۔ ݙوہاں بھیݨ بھرا ہتھ ودھائن۔ علی اصغر دی تسی اماں پتر چا کے حسین بادشاہ دے ہتھاں تے رکھے۔ جیندی جھولی خالی، جھولی ودھا ٻاویں، معصومہ دھی دا ہتھ نپے، سیݨ دے ہتھ تے رکھے، پچھاں تے ہٹی علی اصغر دی اماں، جھولی ہلا کے آہدی، ایویں سمجھیساں حسین بادشاہ ایں بھرے ویڑھے اچ خالی جھولی آئی ہیں تے خالی ولی ویندی آں۔ بی بی آہدی، ݙو تاں اولاداں ہن، ہک تہاݙے حوالے، ٻئی عالیہ دے حوالے۔ ہائے کر چھوڑے۔ بی بی آہدی، اصغر ڄاݨے میدان، معصومہ ڄاݨے تے شام دا زندان۔ لکھ دفعہ صدقے تھیواں۔ بس میݙے امام پتر کوں ہاں نہ لیا، روندے ٹر پئے۔ اے تاں سارے سزا چھوڑیندا پیا۔ میݙے امام ݙٹھے تاں پچھوں قدماں دی آواز آئی۔ مڑ کے ݙٹھا تاں اصغر دی اماں روندی آندی پئی۔ میݙا امام آہدے، میں حجت خدا ہاں، ڄاݨدا جو پتر ٻہوں اوکھے ملدے۔ میدان نہیں بھیڄݨی بلا کوں۔ بی بی آہدے، گھن ونڄو، آخر میں ماں ہاں۔ اتنی اجازت ݙیو جو قنات دے دروازے تے ٻہہ کے پتر دی جنگ تاں ݙیکھاں ٻیٹھی۔ سئیں بی بی آہدی، ݙیکھاں تاں ٻیٹھی جو میں فوجی تیار کیتا ہے، میݙا 9 لکھ نال 6 مہینہ دا تسا لڑدا کیویں ہے؟ اجازت ملی علی اصغر دی اماں کوں۔ بی بی پاک قنات دے دروازے تے، میݙے امام میدان اچ ہن، آکھن، مسلمانو، ہک گھٹ پاݨی دا ݙیو۔ برداشت کریں تاں لفظ آہدا ہے، کمینے آہدن پیندا آپ ہے، ناں معصوم ٻچے دا کریندے۔ بے شمار دی لعنت ہووے۔ اگر اصغر منگے تاں ݙیسوں، میݙے امام پتر دی معصومیت ݙٹھے، سید دے بابے دی غربت دی گواہی ݙیندے۔ ہاں بابا جان، مٹی تے سماؤ، اڄ پاݨی میں منگساں جیویں میری ݙاݙی سیدہ حق منگا ہئی۔ میرے امام پتر کوں مٹی تے سمائے۔ علی اصغر ایویں تڑپے، یتقلب علی الفراق، جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑپدے۔ پاݨی نہیں منگدا بابا، ریت گرم ہے، جسم نرم ہے۔ ہتھاں تے بلند کیتا نے، علی اصغر دے لب متحرک ہوئے نے، یا ایھا الناس انا عطشان، اغیث بالماء۔ مسلمانو، زیادہ نہیں، ہک گھٹ پاݨی دا ݙیو چا، تہاݙے دریا تے نہ مک ویسے۔ ایݙے درداں دے لہجے نال بھائی جان پاݨی منگا نے، تیر آلا توں تیر ڈھے پئے، نیزہ آلا توں سئیں نیزے۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، چھوڑ ݙیو میدان، انہاں تاں آکھا ہا جواناں دی جواناں نال جنگ ہوسی۔ اتھاں تاں او آ ڳئے جیڑھے ٻولی وی نہیں ٻول سڳدے۔ زندگی اللہ دی لعنت ہووے حرمل کمینے تے۔ حرمل کمینے کوں سݙے نے، بے شمار دی لعنت ہووے۔ اے تیر گھنے، قصہ کربلا آلے لکھے، تیر گھن ڈھگے، استعمال ترے کیتے۔ پہلا پہلا تیر اس مارے مولا عباس کوں۔ جیڑھا مولا عباس کوں نہیں لڳا، بلکہ مولا عباس دی مشک وچ لڳا۔ جیں ہے نہیں کیتی مشک دا پاݨی نہیں لڑھا، 32 سال دی محنت لڑھ ڳئی۔ بچو پیو ماں کوں نصیب ہووے، تیرے نیرے لجپال انہاں دے صدقے اجر عظیم عطا فرماوے، جو چاہندے ہو مدینے آلے عطا فرماوے۔ ݙوجھا تیر علی اصغر کوں، تریجھا تیر علی اکبر دے غریب بابے کوں لڳے۔ میرے امام مٹی تے جھڑن، سید آہدے حیا چا کریں، اڳے تاں میݙا اکبر لہہ ڳئے۔ لفظ مکیندا پیاں، ویݨ پیا کریندا۔ ایں تیر کماݨی پتے، ایں نشانہ بݨائے، ایندے ہتھ کمبن، تیر ڈھے پئے۔ دشمن اہل بیت کوں جتھے ہی ݙیکھسو، او بزدل ہوسی۔ بہادر دشمن اہل بیت کݙاں توں گھن کے اڄ تک دشمن اہل بیت کݙاں بہادر نہیں ہو سڳدا، کیونکہ اندروں او چور ہوندے۔ اساں اوکوں بہادر کیویں آکھوں جیڑھا 6 مہینے دے تسے نال لڑے؟ اے تیر کماݨی پاتے بھائی جان، اے نشانہ بݨائے، ایندے ہتھ کمبن، تیر ڈھے پئے۔ کئی دفعہ تیر کماݨی پاتس۔ عمر ابن سعد کبھی قریب ہے، پیر دی ٹھوکر مار کے آہدے، تیر کیوں نہیں مریندا؟ آہدے، کمینہ، لالچ جو اندھا کیتے۔ میں نال مٹی تے ٻہہ، جیڑھا تیر کوں چھک ݙیندا، کالی قنات دا لڑ ہل ویندے۔ 4 سالاں دی بھیݨ ہے جیڑھی سر تے قرآن چا کے آہدے، نہ مار، میݙا تاں ٻولی نہیں ٻول سڳدا۔ میݙا تسا بھرا ہے۔ زندگی ہووے، ہے قبول ہووے۔ بس ایں کمینے دی اکھاں تے پٹی ٻدھی نے، نشانہ بݨائے، جو میں کتاب وچ پڑھے، اکھاں تے پٹی ٻدھی نے۔ ایں کمینے تیر چلائے۔ ماواں دیاں جھولیاں توں سݨݨ لڳے ہو جو امام حسین بادشاہ دی ݙاڑھی سفید تھئی، جݙاں پتر دے سینے اچ برچھی ݙٹھی۔ ایویں بھئی الیاس میݙے ذہن جو علی اصغر دی اماں دے وال کتھاں سفید تھئے۔ پاکاں دی پاک دی روایت کریندی ہے، تیر ان حرمل چلائے، اصغر دی اماں قنات دے دروازے تے ݙیہدی پئی ہے۔ لفظ میں آکھڑے، تیݙا جتنا جگر ہلے اتنی اچی ہائے چا کریں۔ اے آہدی ہے، تیر آندا پئے، اصغر دی اماں ݙیہدی کھڑی ہے۔ تیر پرواز کریندا آندے، اصغر دی اماں ݙیہدی کھڑی ہے۔ بھائی جان، پاکاں دی پاک دی آہدی ہے، تیر لڳا ہے آ کے علی اصغر دے ڳلے دے وچ، دل ݙکھے معافی ݙیسیں۔ اے آہدی ہے، میں ݙٹھا علی اصغر دی اماں قنات دے دروازے تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، میں جلدی نال ڳئی ہاں، سہارا ݙے کے اٹھایم، جݙاں جھݨی ہئی تاں وال کالے ہن۔ ہے قبول ہووے، جݙاں سہارا ݙے کے اٹھایم، وال سفید تھی ڳئے ہن۔ تے میدان دو ݙیکھ کے آہدی، اصغر مر ویندیاں نا ماواں جیندے جھولی آلے نکھڑ ونڄن ٻچڑا۔ زندگی ہووے۔ میݙے امام پتر کوں چایا، پتر کوں چا کے روندے آندے، ٹردے آندے۔ جی بسم اللہ کراں۔ پتر پیو دے ہتھاں تے تڑپئی ہے، مسکرائی پئی ہے۔ آواز آندی، میݙا لال، مسکرا کیوں پئی ہیں؟ تیر لڳے، تیݙا حق بݨدا ہے، روویں آ۔ بابا مسکرا اس واسطے پئی ہاں، جݙاں تیر لڳے میکوں ݙاݙے علی دا فرمان یاد آ ڳیا۔ بیٹا کیڑھا فرمان؟ بابا میݙے ݙاݙے علی دا فرمان ہے، ہر مرݨ والے دے سراندوں میں علی آنا۔ جݙاں تیر لڳے میݙے ݙاݙے دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہویا۔ ݙوہیں ٻئی ودھا کے آہدے، اصغر ݙاݙے تیکوں نجف گھن ونڄے، متاں پامالی توں بچ ویندا ہوویں۔ میݙا لال تڑپا کیوں ہے؟ بابا تڑپا نہ، تیݙے ہتھاں کوں مصلیٰ سمجھاں۔ تے سجدہ شکر بجا لیں، میݙے اکھیں دا نور سجدہ تاں تاں ݙیویندے جݙاں اللہ نعمت ݙیوے۔ تیکوں تیر لڳے، سجدہ شکر۔ آواز آندی، ہاں بابا، اس واسطے سجدہ شکر بجا لیں۔ ݙاہویں دی رات ہر ماں اپݨے پتر دا سر جھولی پاتا ہویا ہے۔ علی اکبر دی اماں علی اکبر دا سر، قاسم دی اماں قاسم دا سر۔ ہر ماں دا ویݨ جو ہکو ہی، میݙا لال کر ساراں توں پہلے میدان تیں ونڄݨے۔ بابا میں ماں دے منہ تے ݙٹھے، میݙی ماں دی اکھاں دے سامݨے بدل ہن۔ میں آکھیا، میں روندی کیوں؟ آکھیس، اکبر دی ماں ہی ماݨ کر سڳدی ہے، قاسم دی اماں ہی ماݨ کر سڳدی ہے، جو انہاں دے جوان ہن۔ اصغر روندی اس واسطے آں، نہ ٻولی ٻول سڳدا ہے، نہ ماں کوں ماں سݙ سڳدا ہے۔ بابا میں ماں کوں آکھے، اماں گھبرا نہیں، میکوں میدان ونڄݨ ݙے۔ اماں جان، میں انج قربانی ݙیساں جو میݙی ݙاݙی دے پاسے توں ہتھ چوے ہوسن۔ ݙوہیں ٻئی ودا کے آکھسی، اصغر دی ماں، ڳل لا، ٻلھاں تے جوان آئن، تیݙا ٻولی نہیں ٻول سڳدا، زندگی ہووے۔ آکھسی، اصغر دی ماں، ڳل لا، تیݙا ٻولی نہیں ٻول سڳدا۔ ہائے قبول ہووے، زندگی ہووے، پیو ماء کوں نصیب ہوون حسین دے اولاد۔ غیرت آلے، میݙے امام پتر کوں بھیڄن، چا کے روندا آندے، ٹردا آندے۔ میݙے امام کوں آندا روندا ہر کہیں ݙٹھا ہے، جیویں حسین بادشاہ دی حسین دھی ݙٹھا ہے، بھائی جان، ایویں کہیں نہیں ݙٹھا۔ جلدی نال آئی ہے، ماں دے ڳل اچ ٻاہواں چا پاتیاں۔ بی بی آہدی ہے، روندی ویندی ہے، ݙسیندی کیوں نہیں؟ رو کے آہدی، اماں ݙیکھ تاں سہی، مل ڳئے پاݨی۔ او میݙے اصغر کوں تے جگر معصوم دا ٹھر ڳئے۔ بی بی آہدی، اڳے پینگھے وچ یاراں۔ جی نہ کراں۔ لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ پڑھدا رہواں، زندگی ہووے۔ کوشش کرینداں، ہک ویݨ دا اضافہ کرینداں۔ سیہ ساتھ ݙیوے، ہک ویݨ کرنا تے طالب دعا۔ غیرت آلے، میݙے امام پتر کوں چائے، خیمے سئیں گھن آئن۔ آہدن، اصغر دی اماں پتر سنبھال، وکھرے خیمے بی بی ٻچڑے کوں گھن آئی ہے۔ وطن آلے، مٹی تے سمائے، نال ایویں ستی ہے جیویں جیندے دے نال سمدی ہئی۔ بی بی آہدی، کیندی نظر لڳ ڳئی وی، میݙا ٻولی نہ ٻولے۔ جی، جی نوکراں، بی بی آہدی، کیندی نظر لڳ ڳئی ہئی، میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ بی بی آہدی، اصغر آ، ہک ڳل دا ماں کوں جواب ݙے۔ ماں نال ناویں ٻولیندا، 9 لکھ کول پاݨی کیویں منگئی؟ بی بی آہدی، مر ویندیاں ماواں جیندے جھولی آلے ٹر ونڄن۔ جی۔ لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ ہݨ میݙی مرشدہ دی رڄ رُنی ہے، میݙی سئیݨ دے ویݨ بلند ہوئن، میݙا امام آہدے، اصغر دی اماں کیوں پئی رونی ہے؟ رو رو کے آہدی ہے، میݙا اصغر مر ڳئے، ہائے اللہ، میں سر جھولی وچ پیندی آں، میں رل ڳئی آں وچ کربل دے۔ ویݨ ہکو کرینداں، ترے ویݨ، ہکو کر کے طالب دعا۔ ہے جگر ہلا ݙیوݨ آلا ویݨ۔ او ماتمی عزادارو، ہݨ میݙی سئیݨ ماتم کیتے، اصغر دی اماں، میݙا امام آہدے، اصغر دی اماں، اے ݙسا ایں ویݨ کیوں پئی کریندی ہے؟ بی بی آہدی، اکبر دا بابا، منگ دعا، بھائی دا نوازے دا کریسیں، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ آہدن، اصغر دی اماں، اے ݙسا مرݨ دی دعا کیوں منگدی ہے؟ اصغر دی اماں تڑپی ہے۔ بی بی آہدی، اکبر دا بابا، روندی واسطے منت لا۔ او میں